لکن مدحت مقالتی بمحمد، بلکہ میں سرکار دا ناں ایں واسطے گھنداں جو سرکار دے ناں دا صدقہ میݙی ڳالھ کوں جان مل ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مگر نہ، میں کون ہونداں سوہݨے دا شان بیان کرݨ والا؟ تو وݙے وݙے لوگ بس اتنا آکھ تے خاموش تھی ڳئے جو بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ کائنات دے اندر سرکار دی عظمت تے شان ہر جگہ ظاہر وی ہے تے باہر وی ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید دے اندر زیر بحث آیت مقدسہ، جیڑھا جو قول ہے سیدنا عیسیٰ علیہ السلام دا۔ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے غلاماں کوں، حواریاں کوں، اپݨے صحابہ کوں، جیڑھے انہاں دے اتے ایمان گھن آئے ہن، کٹھا کیتا اور اے جملہ ارشاد فرمایا۔ جملہ کیا ہے؟ بڑا عظیم جملہ ہے۔ سیدنا عیسیٰ علیہ السلام نے فرمایا، ومبشرا، ومبشرا۔ کوئی مبارک ہووے وے تہاکوں۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ اکھواوݨ دا کوئی ساکوں شوق نہیں ہوندا۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ دا مطلب ہے جو اللہ پاک ہے۔ سبحان اللہ دا مطلب کیا ہے؟ اللہ پاک ہے۔ جݙݨ اساں آکھسوں اللہ پاک ہے، جݙݨ اساں اللہ دی تسبیح بیان کریسوں، جیویں اللہ پاک ہے، اللہ اپݨے پاک ہووݨ دا صدقہ ساکوں پاک فرما چھوڑے۔ اور اے اللہ دا ذکر کرݨ نال محفل دے اندر ذوق وی بݨدے تے محفل دی جان۔ ایں واسطے علماء، خطباء، نعت خواں حضرات آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ کیوں؟ سرکار دا جیڑھا ذکر ہے، ہݨ ݙیکھ گھنو، ربیع الاول شریف دا چن چڑھدے تے سرکار دے ذکر دیاں محفلاں شروع تھی ونڄن۔ ربیع الثانی شریف تک اڳلا مہینہ وی محفل ہن۔ میلاد آندے پن، میلاد، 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 فلاں کھوہ تے، فلاں جگہ تے، فلاں شہر تے، فلاں وستی اچ، ہک ہک وستی اچ پنج پنج پروگرام۔ خطباء، علماء، میں ورگے طلباء، ݙینہہ رات پروگرام سݨدے پن، سݨیندے پن۔ لیکن وجہ کیا ہے؟ عشاق نہ تھکدن نہ اکدن، نہ تھکدن نہ اکدن۔ کیوں؟ فرمایا، اے سرکار دا ذکر ایسا جامع ذکر ہے کہ تھکیڑے چڑھیندا نہیں، بلکہ سوہݨے دا ذکر ہووے، تھکیڑے لہہ ویندن۔ سبحان اللہ۔ عشاقان دا، غلامیں دا سرکار دا ذکر سݨ تے چہرہ کھل تے گلاب تھی ویندے۔ اے مومن دی نشانی ہے۔ مومن دی نشانی ہے، جݙݨ آقا دا ذکر ہوندے پچھے غلام خوش تھیندے، ذکر سݨ تے ٹھر۔ ایہو ذکر سیدنا عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے حواریاں دے اندر فرمایا، ومبشرا، وے مبارک ہووے، وے مبارک ہووے۔ سݨا، کیڑھی شے دی مبارک ہووے؟ اللہ اکبر۔ فرمایا، برسول یأتی، میݙے بعد جیڑھا محبوب آوݨ والا ہے، اوندی مبارک ہووے۔ میݙے بعد جیڑھا عظمت تے شان والا رسول آوݨ والا ہے، اوندی مبارک ہووے۔ باعث تخلیق کائنات آوݨ والا ہے، اوندی مبارک ہووے۔ اللہ دا محبوب آوݨ والا ہے، اوندی مبارکباد ہووے۔ او شان تے عظمت والا محبوب آوݨ والا ہے، جیندے بارے خود رب نے فرمایا، لولاک لما اظہرت الربوبیۃ، اگر محبوب تیݙا بݨاوݨ مقصود نہ ہوندا، تیݙا ظہور مقصود نہ ہوندا، کائنات ہی نہ بݨیندا، اپݨا رب ہووݨ ہی ظاہر نہ کریندا۔ کائنات وی نہ بݨاواں ہا، اپݨا رب ہووݨ ہی ظاہر نہ فرماواں ہا، جے تیݙا بݨاوݨ مقصود نہ ہوندا۔ معلوم تھیا، آئے آخر اچ ہن، چرچے شروع توں ہن۔ برسول یأتی، مبارک ہووے۔ پتہ اے چلیا، اے اڄ اساں ربیع الاول شریف آندے تے مبارکاں ݙیندے ہیں۔ اے اڄ اساں اے نویاں ڳالھیں نہیں سے شروع کیتی کھڑے۔ سرکار دے میلاد توں، سرکار دی ایں دنیا تے قدم رنجہ فرماوݨ توں 600 سال پہلے عیسیٰ علیہ السلام ہی مبارکاں ݙیندے۔ اے اڄ اساں نہیں سے شروع، اڄ بعض اوقات توں کیہاں مبارکاں شروع کیتی ودے وے؟ اوں کول پچھ، قرآن اچ عیسیٰ علیہ السلام نے مبارکاں ݙتن، کیوں ݙتن؟ ومبشرا، خوشخبری ہووے، مبارک ہووے۔ اور پچھو سیدہ طیبہ طاہرہ، سیدہ آمنہ امینہ پاک رضی اللہ تعالی عنہا۔ آپ فرمیندن، جݙݨ دا اے ٻال باکمال، یعنی آقا علیہ الصلوۃ والسلام دا نور انور میݙے شکم اطہر معطر معنبر دے وچ جلوہ افروز سے، ہر رات کوئی نہ کوئی اللہ دا نبی آوے ہا، زیارت وی کرواوے ہا، محبوب دے آوݨ دے مبارکاں ݙیوے ہا۔ معلوم تھیا، سرکار دی آمد تے مبارکاں ݙیوݨا، اے صحابہ دی وی سنت ہے، انبیاء دی وی سنت۔ سیدہ آمنہ امینہ پاک فرمیندن، پہلی رات ہک سوہݨی شکل والا، نورانی چہرے والا، طویل قامت انسان میݙے سامݨے آئے، میݙے قدماں تے پیر لا اٹھائس، جگوائس، مبارک ہووی آمنہ، تیکوں لکھ وار مبارک ہووے۔ سوہݨا، کیڑھی شے دی مبارک ہووے؟ فرمایا، توں سیدنا امام الانبیاء احمد مجتبیٰ محبوب کبریا درِ یتیم کائنات دے وارث رحمت للعالمین دی اماں بݨݨ والی ہے۔ مبارک ہووے۔ میں عرض کیتے، سوہݨا، تساں کون ہو؟ فرمیندن، میں او ہاں جیکوں اللہ تبارک و تعالیٰ نے اپݨے ید قدرت نال تخلیق فرمایا۔ میں ابوالبشر سیدنا آدم علیہ السلام۔ آدم علیہ السلام آیا کھڑا سی۔ جی۔ مبارکاں ݙیندا کھڑا۔ ٻئے ݙیہاڑے شیث علیہ السلام، نوح علیہ السلام، ادریس علیہ السلام، ابراہیم علی نبینا، یوسف علیہ السلام، ہر رات کوئی نہ کوئی اللہ دا نبی مبارکاں وی ݙیوے ہا، زیارتاں وی کرواوے ہا۔ معلوم اے تھیا، سرکار دی آمد تے مبارکاں ݙیوݨا، اے نہ بدعت اے، نہ شرک اے، بلکہ انبیاء دی سنت ہے۔ سیدنا عیسیٰ علیہ السلام فرمیندے، ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد۔ مبارک ہووے، خوشخبری ہووے، پاک عظمت والا رسول تشریف گھدی آوے۔ 2,24,000 یا 1,24,000 کم و بیش انبیاء علیہم الصلوۃ والسلام دنیا تے تشریف گھن آئے۔ انہاں دے وچ رسول 313 ہن۔ کتنے رسول ہن؟ 313 رسول ہن، باقی سارے نبی ہن۔ ہݨ وت پچھسو، اساں تاں ہݨ تئیں ایہو سمجھی ودے ہاسے، نبی تے رسول ہکو ہوندے۔ ہݨ توں ایݙا فرق پاتی ٻیٹھیں، 313 کتھاں، 2,24,000 کتھاں؟ اساں تاں آکھے سارے رسول تے نبی، رسول نبی اے فرق ہے۔ رسول اوں کوں آہدن جیکوں اللہ سئیں شریعت وی عطا فرماوے، کتاب وی عطا فرماوے۔ شریعت وی او اپݨی گھن تے آوے، کتاب وی اپݨی، توجہ ہے تہاݙی۔ شریعت وی اپݨی گھن تے آوے۔ مطلب سوہݨی سر دے انتظار ٻیٹھے ہو، قاری صاحب تہاکوں سݨا چکے ہیں۔ ہݨ میکوں بھائی سوہݨی سر، نہ کوئی کلام آسی تے نہ کوئی سوہݨی سر آسے، میکوں ایویں برداشت کرݨا پوسی۔ او سوہݨی سر جیڑھی ہے، نعتاں، اشعار او قاری صاحب سݨا چکے ہیں، میکوں نہ آندے نہ میں سݨیساں۔ 313 رسول ہن۔ رسول اوں کوں آہدن جیندے اتے کتاب وی نازل تھیوے، شریعت وی اپݨی ہووے۔ او ہوندے رسول۔ نبی جیندے اتے کتاب نازل کائنی تھئی، شریعت وی ہوں نبی دی گھن تے اڳاں ٹرے۔ جیڑھا رسول اوں دور اچ ہے، ہوں رسول دی شریعت، اوہے احکام اڳاں گھن تے ونڄے۔ وحی ضرور آوے، اللہ دا پیغام آوے جبریل علیہ السلام دے ذریعے، نہ کتاب آوے، نہ صحیفہ آوے، نہ شریعت بدلے، اونکوں نبی آہدن۔ جیندی شریعت وی اپݨی ہووے، رسالت وی آپ، شریعت وی آپݨی ہووے، کتاب وی آپݨی ہووے، اونکوں رسول آہدن۔ ساݙا نبی، ساݙا رسول سید الانبیاء وی ہے تے سید الرسل وی ہے۔ نبیاں دا وی سردار ہے، رسولاں دا وی۔ خوشخبری ہووے، مبارکباد ہووے، رسولاں دا سردار، امام الانبیاء لجپال تشریف گھدی آندے۔ سبحان اللہ۔ یأتی، بس آندا پئے وے۔ ہݨ سیدنا عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام اور سرکار دی بعثت مبارک کوں 600 سال دا فرق ہے۔ اللہ دے محبوب عیسیٰ علیہ السلام نے فرمایا، آندا پئے۔ اوہو خطیبانہ جملہ، آندا اوہو ہے جیڑھا پہلے ہووے۔ پہلے آندا اوہو ہے جیڑھا پہلے ہووے۔ اساں ہاسے تاں بہادر پوروں آئے سے، مزارات اچ تاں اٹھ تے کوئی کائنی آیا۔ اساں ہاسے تاں آئے سے، تساں ہاوے تاں آئے ٻیٹھے وے۔ آندا اوہو ہے جیڑھا پہلے ہوندے۔ غلام عرض کریندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فداک امی و ابی یا حبیب اللہ، سوہݨا اے تاں فرماؤ، اللہ تبارک و تعالیٰ نے کائنات دے سب توں پہلے کیڑھی چیز تخلیق فرمائی ہے؟ سرکار فرماوے نا، میݙے غلامو، کیجھے سوال کریندے؟ سب توں پہلے آدم علیہ السلام آئے، 1,24,000 انبیاء دی پاک ذوات قدسیہ آئی، اے زمین آسمان بݨے، اے چند تے ستارے بݨے، لوح قلم بݨیا، عرش کرسی بݨی، اے فرشتے بݨے، اساں آیوسے، تساں آئے۔ ہݨ میں تاں آیا، ہݨ تے سوال پچھدے پئے، پہلے والی میکوں کیا پتہ؟ میں کول نماز دا مسئلہ پچھو، دین دیاں ڳالھیں پچھو، قرآن دیاں آیتاں دی تفسیر پچھو۔ ہݨ میں کول جو پچھدے وے جو اللہ نے سب توں پہلے کیڑھی شے تخلیق فرمائی ہے، میکوں کوئی اللہ نے غیب دا علم ݙتا ہے؟ ڳالھ کائنی سمجھے۔ لیکن اے ڳالھ کائنی فرمائی سرکار نے۔ اچھا، ول فرماوے نا، یار، سوال تاں تیں ݙاڈھا کیتے، پر ایویں کر کھڑ، جبریل علیہ السلام دا انتظار کریندے ہیں، او آسی، ول اللہ پاک کول پچھویسوں، کریمہ ݙساں، میݙا غلام جابر سوال پچھی ٻیٹھے اور سوال ݙاڈھا اوکھا کیتی ٻیٹھے۔ ہݨ میں تاں آئی ہم، ہݨ میکوں کیا پتہ جو سب توں پہلے کیڑھی شے تیں نے تخلیق کیتی ہے۔ جبریل ونڄ پچھ آ، او جبریل پچھسی، اللہ جبریل کوں ݙسیسی، جبریل ساکوں آن ݙسیسی، ول میں تہاکوں ݙساں۔ قربان ونڄوں، کئی شے دا پتہ نہ ہووݨا ہی عیب ہے۔ کہیں چیز دا علم نہ ہووݨا وی عیب ہے، اور سرکار کو اللہ نے بے عیب بݨایا۔ خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ سیدنا حسان بن ثابت فرمیندن، محبوبا، اللہ پاک نے تہاکوں ایویں تخلیق فرمائے جو سر مبارک توں گھن تے قدمین شریفین دے پاک نوھیں تک بے عیب ہیوے، نہ ظاہری کوئی عیب ہے، نہ باطنی کوئی عیب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ سرکار کی آمد، مرحبا۔ حضور کی آمد، دلنور کی آمد، مرحبا۔ نعرۂ رسالت۔ سبحان اللہ۔ محبوب، نہ ظاہری کوئی تہاکوں عیب لائس، نہ باطنی کوئی عیب لائس۔ ظاہری وی آپ بے عیب ہیوے، باطنی وی بے عیب ہیوے۔ سبحان اللہ۔ امام الانبیاء دے غلام و جدݨ سیدنا جابر لجپال نے سوال فرمائے، یا رسول اللہ، ارشاد فرماؤ، اللہ تبارک و تعالیٰ نے سب توں پہلے کیڑھی شے تخلیق فرمائی ہے؟ امام الانبیاء لجپال نے بغیر کہیں توقف دے، بغیر کہیں انتظار دے فرمائے، سݨ جابر، ان اللہ تعالیٰ قد خلق قبل الاشیاء نور نبیک من نوری۔ جابر سݨ، اللہ تبارک و تعالیٰ نے کائنات وچ سب توں پہلے تیݙے نبی دے نور کوں اپݨے نور وچ تخلیق۔ انتظار نہیں کیتا، توقف نہیں کیتا، آسرا نہیں کیتا، سوچا نہیں، فوراً فرمائے۔ معلوم تھیا سرکار کوں ابتدائے کائنات دا وی پتہ ہے، انتہائے کائنات دا وی۔ ایں واسطے ساݙے مظفر گڑھ دے عالم شاعر کیا خوب فرمائے، رب اپݨے یار کوں آپ پڑھائے۔ توجہ ہے تہاݙی؟ رب اپݨے یار کوں آپ پڑھائے، اینکوں دور تے نال دا پتہ ہے۔ کل گزری کل ایندے علم اچ ہے، ہر آوݨے سال دا پتہ ہے۔ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، اونکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، اینکوں دل دے حال دا پتہ ہے۔ دل جو دھڑکے وی پتہ ہے۔ سرکار امام الانبیاء لجپال مصلی امامت تے جلوہ افروز ہن، صحابہ دی جماعت پچھوں ہے، صفاں ٻدھیاں کھڑن۔ امام الانبیاء دے غلامو، مسلم شریف دی حدیث ہے، سرکار نے نماز مکمل فرمائی ہے، سلام پھیرݨ دے بعد، تعال یا فلان، او فلاں میرا صحابی، لبیک یا رسول اللہ، اٹھ تے آ، اٹھ تے آ۔ حکم سوہݨا، اے نماز وچ کیا کریندا کھڑا؟ توجہ ہے تہاݙی؟ پچھوں نماز وچ کیا کریندا کھڑا میں؟ ہݨ ایمان نال ݙسو ہاں، جݙݨ امام الانبیاء لجپال مصلی امامت تے ہوسن، پچھوں جماعتی کتنے ہوسن؟ کوئی ہوسی ڳݨ مچ؟ کوئی صحابی رہ ویندا ہوسی جیڑھا آہدا ہوسی جو میں تکبیر اولیٰ اچ نہ رلاں؟ ہک تکبیر اولیٰ سیدنا مولا علی مشکل کشا کول کئی وجہ کول فوت تھئی، آپ روندے ٻیٹھے۔ علی کیوں روندے ٻیٹھے وے؟ سݨدے ٻیٹھے وے؟ علی دا نعرہ مارݨ والے تاں ہیں اساں۔ ہک تکبیر اولیٰ جو فوت تھئی ہے، علی دے اکھیں چوں آنسو ہے۔ علی کیوں روندے ٻیٹھے؟ یار، اڄ تکبیر اولیٰ میݙی فوت تھئی، رکعت نہیں چکی، نماز دی رکعت نہیں چکی، نہ نماز قضا تھئی ہے۔ قضا تھیوے ہا تاں سورج ولے ہا۔ توجہ ہے تہاݙی؟ جݙݨ سورج غروب تھی ڳئے، علی رووݨ ٻہہ ڳئن۔ سرکار فرمائے، علی، کائنات ساری جھولی اچ پاتی ٻیٹھے، اڄاں وی روندا ٻیٹھے۔ اللہ دا محبوب جو گود اچ ہے، ول کائنات اچ ٻئی کوئی شے ہئی؟ محبوب ایں واسطے نہیں وی روندا ٻیٹھا۔ جی سوہݨا، قضا تھی ڳئی ہے نماز عصر۔ آپ نے فرمایا، کوئی ڳالھ نہیں، قضا پڑھ گھنو۔ یا رسول اللہ، اڄ تئیں قضا کائنی پڑھی، میکوں نہیں پتہ قضا کیا۔ جیلے میں پڑھی کائنی، میکوں کیا پتہ قضا کیویں پڑھی۔ مہربانی فرماؤ۔ اللہ دے محبوب نے دعا دے ہتھ چاتن، یا اللہ، اے تیݙا علی میݙی تے تیݙی اطاعت اچ ٻیٹھا۔ میݙی تے تیݙی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جھولی تاں آپ آرام فرما ہوے، تے اللہ دی اطاعت تاں ہوں ویلے ہووے جیلے نماز پڑھے نا، نماز تاں تھی ڳئی ہے قضا، ہݨ اللہ دی اطاعت اچ کیویں؟ فرمایا، قرآن پڑھ، ومن یطع الرسول فقد اطاع اللہ، جیڑھی اطاعت رسول ہے، اوہا اطاعت خدا ہے۔ سبحان اللہ۔ علی میݙی اطاعت اچ ٻیٹھا، گویا کریمہ تیݙی اطاعت اچ ٻیٹھا۔ اللہ فرمائے، محبوب، ول دیر کہیں دی ہے، ولسوف یعطیک ربک فترضی۔ اساں تاں تیݙی رضا اچ راضی ہیں، توں انگل دا اشارہ ولیا، سورج اپݨے آپ پچھوں ولیا سی۔ سبحان اللہ۔ اوہا ہک تکبیر اولیٰ جو فوت تھئی ہے، آپ روندے ٻیٹھے۔ علی خیر ہووے، سوہݨا تکبیر اولیٰ فوت تھئی ہے، کوئی نہیں، خیر ہے۔ روندے ٻیٹھن، اللہ سئیاں، میݙیاں پچھلیاں ساریاں عبادتاں گھن گھن ہیں تکبیر اولیٰ دا ثواب عطا فرما ݙے۔ او آپاں جیڑھی سوچیندے ہیں ٻیٹھے، ہݨ مولوی صاحب قرات کریسی، الحمد پڑھسی، سورت ملیسی، رکوع اچ ویسی جے تے آپاں رل ویسوں۔ مولا علی سئیں فرمیندن، ہک تکبیر اولیٰ، بلکہ سرکار دا فرمان ہے، اگر میں تکبیر اولیٰ پہلی صف تے نماز دے اذان دا تہاکوں ثواب ݙساواں، تساں تلواراں کڈھیسو۔ او آکھسی میں اذان پڑھدا، او آکھسی میں پڑھدا۔ ثواب ہے اذان دا۔ او آکھسی میں پڑھدا، میں پڑھدا۔ او آکھسی میں پہلی صف اچ کھڑدا، او آکھسی میں پہلی صف اچ کھڑدا۔ تے تہاکوں پتہ لڳ ونڄے تکبیر اولیٰ دا کتنا ثواب ہے، تساں ساری زندگی تکبیر اولیٰ کتھائیں فوت تھیوݨ ہی نہ ݙیو۔ اللہ اکبر کبیرا۔ سوہݨا، اللہ دی بارگاہ اچ التجا کریندا ٻیٹھاں، ایہا پچھلیاں میݙیاں ساریاں نیکیاں گھن گھن، ہیں تکبیر اولیٰ دا ثواب عطا۔ جݙݨ اے شان ہوسی، پچھے کوئی صحابی رہ ویندا ہوسی، تعال یا فلاں، جی یا رسول اللہ، نماز اچ کیا کریندا کھڑا ہویں؟ پتہ نہیں کیڑھی صف اچ کھڑے، سرکار تاں مصلے تے ہن، جیلے آپ مصلے تے ہن، چہرہ مبارک تاں ہے بیت اللہ دو، پچھاں تاں ہے آپ دی کنڈ مبارک، پشت مبارک ہے، صحابی سرکار کوں ݙیدھے کھڑن، سرکار دا چہرہ اور منہ مبارک، رخ انور معطر معنبر بیت اللہ شریف دو ہے، سلام جیلے پھیرے نے، تعال یا میرا فلاں صحابی، جی سوہݨا، نماز وچ کیا کریندا کھڑا؟ اور سرکار فرمیندے، متاں تساں کہیں خیال وچ کھڑے ہوو، میں اڳاں جو منہ کریندا کھڑا ہم، ول اݙے ݙیہدا کھڑا ہم۔ نا، نا، میکوں قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میں محمد دی پاک جان ہے، جیویں میں اڳوں ݙیہدا ہاں، میں پچھوں ݙیہدا ہاں۔ سبحان اللہ۔ ول اتھاں بس کائنی کیتی، سرکار نے اڳاں وی فرمائے جو یاد رکھائے، متاں آکھو جو میں صرف اڳاں پچھاں ݙیہداں، تہاݙی ظاہری، میں فرمایا، لا تخفی رکوعکم ولا خشوعکم، میکوں قسم ہے اللہ دی پاک ذات دی، نہ تہاݙا ظاہری رکوع میں کول مخفی ہے، نہ دل والا خشوع میں کول۔ تہاݙے ظاہر کوں میں ݙیہدا کھڑاں، تساں کیا کریندے کھڑے وے، تے تہاݙے دل تے میں نگاہ رکھی کھڑاں، تساں اندر کیا سوچیندے۔ ایݙی شان والا نبی۔ تو اے ہے رسول ساݙا۔ غلام عرض کیتی، سوہݨا، اللہ اکبر۔ ہاں، ہاں۔ آندے پن، بالکل آ ویسن۔ سبحان اللہ۔ ناں کیا ہے آپ دا؟ یأتی من بعد اسمہ احمد، میݙے بعد جیڑھے شان والے نبی آسن، انہاں دا نام نامی، اسم گرامی احمد۔ ہݨ کیوں جو ٹائم بالکل، بالکل مختصر ہے، میݙا روح ہا میں اے ݙساں ہا جو احمد کون ہوندے تے اے ݙساں محمد کون ہوندے۔ لیکن ہک ڳالھ سیدنا عبدالمطلب سئیں دی ول انشاءاللہ دعا دی مدد۔ 12 ربیع الاول شریف دی رات ہے۔ اللہ اکبر کبیرا۔ سیدنا عبدالمطلب لجپال، سبحان اللہ، سرکار دے ݙاݙا سئیں۔ اصل ناں آپ دا ہا شیبہ۔ کیا ناں ہا؟ اصل ناں آپ دا ہا شیبہ۔ شیبہ آہدن ٻڈھڑے کوں۔ شیبہ آہدن۔